اسان ته وڪڙ ۾ آهيون. اڏي هيڏي هيڏي. ها نه هيڏي ڪيئن ايندو بادشاهه 10 رپيا 10 رپيا ڏي ته بنا چانهه. اڙي ٺيڪ آ ٺيڪ آ ڀلي خانو خراب ڪر پر پنهنجي منهن سان ڪر هوٽل تي ته نه ڪر نه. اڙي ها با پوء ته بابو امير بخش خان. زنده باد. او بابو امير بخش خان. زنده باد. بابو پيٽڪ بالو. زنده باد. نه با نه نه بابو امير بخش خان. زنده باد. هيڏي هيڏي. او ننڍي کان هريل آهيان نه امان جو سڏ ڪندي هئي پيار ۾ پيٽڪ پالڙا ته مان به نه ائين. اڙي تون منهنجو پٽ آن مان تنهنجون ٽي شاديون ڪرائيندس. ٽي؟ ابا شريعت ۾ چار جائز آهن هڪ ڪاڏي ڪندين؟ هڪڙي پوء ڀلا ڏسنداسين انهي کي به پر هاڻي منهنجي ڳالهه ٿي ٻڌ. ٻڌاء. مان وڃان ٿو ڪم سان هوڏي. ها. وري پاڻ تڙي. وڃ وڃ پوء اچجانء دير سان هينئر ته وارو نه ڏي. پر اسان جو وارو ته هونئن ئي مس ٿي ويو ڀڄائي ڇڏيائين. ابي جو ته يا هي آهي ته ڏاڏي جو پٽ ابي جو ته ناهي. هاڻي هيڏي ڇورا پڻهين ڪاٿي آ؟ جي سائين جي سائين. پڻهين ڪاٿي آ؟ ابو ابو ڀاء جهنگ جي خيال سان ويو آ. هاڻي هيڏي سچي سچي ٻڌاء. ابا جهنگ جي خيال سان ويو آ ان ۾ شڪ جي ڪهڙي ڳالهه آ منهنجا بابا. ڪوڙ ڇو ڳالهائيندم ان ۾ شڪ ڪبو آ يا؟ الائي ٿي سگهي ٿو قانون هلندو ئي شڪ جي بنياد تي آ ۽ اسان شڪ پيء ماء تي به ڪندا آهيون. پيء ماء تي؟ ها پيء ماء تي ڇو ته قانون کان وڌيڪ ڪير به بالاتر ڪونهي. ابا پيء تي ته ڀلي شڪ ڪيو مرد ماڻهو آ مڙس ماڻهو آ ڇا به ڪري پر ماء تي ته چڱي ڳالهه ناهي نه. ڇا چڱي ڳالهه ناهي ڙي ها؟ شڪ به آ ائين مڙئي مان چيم به ٻيو وري ڇا ڀلا هاڻي ڪو ائين هروڀرو ڀوتار تون ائين ڪندو آ نه اسان لاء ته ڀوتار به تون آ نه. ويڙي ويا ها؟ ڪاڏهون جي ڳالهه ڪاڏي ڪيلي ويا ها؟ ڪيائين سو ڏهه ۾ چالان. نه ڀاء توبه توبه ائين ئي ٿيندو آ ڪاڏهون جي ڳالهه ڀڳڙا ڏس ڪاڏهون ٿو کائين ڪاڏي ٿا وڃن ائين ئي ڳالهه به ويندي آ. ها ها اهي نڪرندئي به هوڏانهن مطلب وتومانء. وڏا هڪڙي ڳالهه ڪنهن ڪاوڙ نه ڪندين. ها. ڀلي ڪاوڙ ڪر پر هي مال جمع ڪڏهن کان ڪيو اٿئي؟ ڪافي ٽائيم کان جڏهن کان ڀرتي ٿيو آهيان. اڇا اڇا جڏهن کان ڀرتي ٿيو آهين. ٽريننگ تي به آهين؟ ها نه هل هاڻي ڳالهه ٻڌ. صفا مون جهڙي ڪڙڪ چانهه پيار. توهان جهڙي؟ بلڪل مين جهڙي. اڇا معنيٰ هو شگر فري ٺاهيان. پاڻي ته پيار ڀاء. جي هيء ميل هارايائين نه، اصلو تيل تري ڪوئي سڀني ڪوڪڙين جي خيرات دعوت ڪندومانء. ها، ڇا ياد ڪندين؟ اوبا، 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 ڳالهه ٻڌ. سائين پاڻي. هڪڙو منٽ ڳالهه ٻڌ. جي نه هن جي آسري ڪنهن جي دعوت ڪيئي ته ٽنگ ٽنگ تي کنڀ کنڀ تي وڙهي پوندئي. پوء ڇا آهي، ڀلي وڙهن، پوء يا ميل ڪڪڙن جي هجي يا ڪوڪڙن جي. اسان جو ڪم مڙئي ميل سان. ڪرين به دعوت ڪوڪڙين جي تو ڏاڍو ماريندئي، ڏاڍو ماريندئي. ڳالهه ٻڌ، شوق خاطر ٿو ماڻهو مارائين. تون ته توکي ڇا چوان، ماڻهو ۽ ڌپ ئي ڪونهي. پوء ڇا ٿيو؟ هي سياستدان جو ماڻهو وڙهائيندا آهن. اڙي هيڏي ڇورا! سياستدانن ۽ ڪوڪڙن ۾ توکي فرق سمجهه ۾ ئي نٿو اچي. ڇو؟ سياستدان ماڻهو ناهن ڇا؟ اڙي ماڻهو آهن پر فرق اهو آهي ته هو ڪڪڙ وڙهندا آهن ميل ۾، هو ڦڙڪندا آهن اسيمبلين ۾. اڙي هيڏي! سائين. سياسي گفتگو ٿا ڪيو ڇا؟ هان؟ ڪيانو 110 ۾ چالان. نه صاحب، سياسي گفتگو ڪٿي بابا، اسان ته ڪڪڙن جي ڳالهه پيا ڪيون. اڙي! ڪوڙ! هي هاڻي جو منهنجي سامهون سياستدانن جو نالو کنيو آهي. پوء سائين ائين مڙئي زبان آلو لڪڻ آ نڪري ويو وات ۾ ڀاء يا الله کي منجهه. هي مڙئي ٻيلي بخش هنن تلوارن جي صدقي. چانهه چانهه ٺاهه. سائين توهان جي نظر جي اڳي ڪٿي چوندا نه آهن ته قانون انڌو هوندو آ. اڙي ڙي قانون کي انڌو چئي قانون جي توهين ٿو ڪرين. ڪيائين 16 ۾ چالان. اصل ضمانت به ڪانه ٿيندئي ها. او سائين هي معاف ڪجو الا يتيم آهيان صفا. يتيم آ ته پوء وت ڦڏي جا ڪم ڪندو. ڦڏي جو ڪم؟ سائين اهو ڦڏي جو ڪم وري ڪهڙو؟ اهو ڪڪڙ پالڻ ٻيو وري. هين ڪڪڙ پالڻ ڦڏي جو ڪم آ؟ ها ڪڪڙ هجي يا جانور ان جو ليسڻ ٿيندو آ تو ليسڻ ٺارايو آ؟ ليسڻ اهو وري ڪڏهن کان سائين؟ اهو هل ٿاڻي تي ته خبر پوندئي. پر سائين قرآن کان صفا مسڪين آهيان بابا. هيڏي. ڪڪڙ وڙهائڻ لاء مسڪين آ، ها پيسا اٿئي، باقي منهنجي لاء مسڪين آ. اچي سائين وٺو. اي ڀيڻ جي ٻڪري کپائي ڪڪڙ جي ليسڻ لاء پئسا هٿ ڪيام، اهي به توهان کڻي وڃو. هل هل هاڻي ليسڻ ٺهرائجانء ها. ها سائين، ڏسون ٿا ڪنهن پاڙي واري جي ٻڪري وري. هل ڏينهن ته کرو ٿيو. يار عيسيٰ. بابا. جائي چوندا آهن يار. پپڙ نه گوشت، پوليس وارو نه دوست. ڀلا ڏي حوال. ڪهڙو ڪهڙو؟ نباب علي خان ڪونه آيو آ ڇا؟ ڇو؟ بس يار مڙئي سلام ڪري چانهه ڪڍونس، تون ته هونئن اوڌر تي ڪونه پيارين نه بابا. نه با نه پهريون پيسا بابو اڳي ئي وڙهي ٿو. اوڌر ٻوڌر بلڪل بند آ. ڪلهوڪو اسٽيڪر به لهي ويو آهي اوڌر محبت ڪي ڪينچي هي. السلام عليڪم. وعليڪم السلام نباب علي خان خوش. خير خير خوش آ نه. الله الله ڪاٿي آ يار مسڻ سان ظاهر ٿيو آ. ويهه ويهه تنهنجي بادشاهي ۾. ٻيو ته خير آ نه. هوا چانهه پي. چانهه ڏيئي سا. ها ٻه منٽ ڀاء ڦڪي آ ٿوري کنڊ وجهان. ها ملاس ملاس. ڦڪي ڏي ته هن کي شگر آ. اڙي لڳي ٿو هن کي چانهه يڪو ڪونه پياري اٿئي. ڏيندو ڏيندو. تيستائين تان راڳ ٻاڳ ٻڌو چانهه ٺهي. هلاء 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 بابي جلال کي هلائجي ڀا. اهو ٻڌ تاس ته کڻي ڏي ٻه هٿ ڪيون تاس. تاس کڻي بي ڪلام هلايان. ذرا صفا چنڊو ٿي ويو آهي ڏس هي صفائي ڪئي ٿي. ابا او پهريون اها ڳالهه ٻڌائي ابو چئي ويو ته پئسا اٿئي مان کي هاڻي ڳالهه ياد آئي آ ڪلام ڪينسل. اڙي ڇڏ کڻي ڪاوڙ کي تاس ڏي ڀلا. اچي ڀا. هيڏي ٻڌ پئسن جي ڌمڪي نه ڏيندو ڪر هيڏس. چريا. اٿئي ڇا؟ نوٽ نه نوٽ. هي ڪاڏانهن اٿئي؟ بي پهريون چاپلوسي ڪري وٺانء ڪلام هلايان. چريا امان بيمار آ دوا لاء ڏنئي چي حڪيم کان دوا وٺي آ. الا دوا جا پئسا آهن. آئون ڇا؟ هيڏي معنيٰ امڙ مري ته مري بس تون هتي انهن جي دوائن سان پئسا کيڏندين هتي معنيٰ جوا کيڏندين. اڙي ايڏو ڀلو نه ٿي امڙ منهنجي آ تنهنجي آ. ڳالهه ڀلي ڪئي يار. وڏي ڳالهه آ يار تون اسان جو ٻيو وري مهمان نواز ٿيو آهين هتي سنڌ ۾ اسان جون اوطاقون بند ٿي ويون هاڻي هوٽل کلي آ. وڙهيا استاد وڙهيا استاد. پر يار ڳالهه ٻڌ ڪجهه اڌارا ڏي ته مان به ڪيڏانهن منهنجا پئسا تو پوليس وارو کڻي ويو. لڏو ئي لٺ تي ٿو ويندا چون وٺ اڌارا. ٻڌ مان وٺندوسانء صحيح متان پوء به چئين ته. بابا ڏيندومانء نه. هاڻي هن ۾ اڌ تنهنجو اڌ منهنجو. ٺيڪ آ. هيڏي ڳالهه ته ٻڌ. اوڌر به هن کي ٿو ڏين. هي پٽ مهمان نواز ٿيو آ ادا. اڳي ئي اسان کي مهمانن پٽڪا ٻڌايا آهن. ها تون وري نئون مهمان نواز ٿيو آن. جن کي پنهنجا گهر ڏناسي، زمينون ڏنيون سي، شهر ڏنا سي، اڄ ڏس اهو قابض ٿي ڪري اسان کي اتئون ٿا تڙن. اڙي ڪجهه سوچو، ڪجهه سمجهو. سنڌ جون، اسان جي سنڌ جون اهي سهڻيون اوطاقون وسايو. هي توهان جهڙن ٺٺيگن جي لاء اسان اهي هوٽل نه کوليا آهن. اڙي آئو هاڻي آئو ڪامريڊ پٽ. رڳو ويهي اخبارن ۾ بيان ڏيڻا هجن. ڪجهه ڪيو ڪونه. ها چانهه تيار ڪر. سنڌ بچاء چانهه تيار ڪر. رقم the 10,000 رپيا the. 10,000 رپيا؟ ها. هاڻي وري اها ٻارن واري ننڍڙي ڏانهن ٻيو هيڏ رپيا ڏي. هاڻي مان تان وڏا ڳاڙها نوٽ ڏي سوا نوٽ ڪانه ٿو ڦيرايان. لڳو سو. هل لڳو سو. ها ائين به نه. اها ننڍي راند سان جوانن جي بيعزتي آ بابا. اچي ها ڏسان ٿو. سو وئي باقي 400. 400 ڇا جا نو ٿي نه چريا. پنج ته مون کي اڌارا ڏني نه. ها ٺيڪ آهي. هاڻي ٻڌاء هاڻي ٻڌاء. ٿورو ڏي. ها نواب. ڇا آهي؟ ويهه ويهه چانهه پي اچ. بابا چانهه کي ڇڏ پهريان منهنجي ڳالهه. بابا ڳالهه کي ڇڏ ويهه چانهه پي نه. ڏسان چانهه ڏي. بابا چانهه کي ڇڏ پهريان منهنجي ڳالهه ته ٻڌ. يار ڇڏ ٻڌڻ کي چانهه ڏي بابا چانهه ڏي کي. ها ذرا ٺهي ٿي ٺهي ٿي. چانهه ڪونه پيئندس پهريان ڳالهه ٻڌ منهنجي. ٻڌاء. يار اهو تو واري ماء ڪراڙي جي طبيعت ڏاڍي خراب آ. اها ته مون کي خبر آ. هي پئسا ان جي دوا جڏهن ته کڻي آيو آهيان حڪيم ڏي ويندس. ٻي ڳالهه ڪر. پوء وڃ وڃي دوا وٺ نه، ڪن ڪراڙي مري وڃئي پوء ايندين. اڙي بابا دوا وٺڻ ويندس ويهه ويهه چانهه پي هيڏي اچ چانهه جي چسڪي وٺ بابا. بابا مان چانهه ڪونه پيئندس پر تون جلدي اچجانء. ٻه هٿ ڪري وٺان اچان ٿو. بابا مون کي ڏوڍ ڏيندو آ وڏو نه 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 الله با جو سومرو آ ڇا؟ نه نه سومرو نه آهيان. ڇا کپئي؟ نولو ڏي نولي کي. اهو اٿئي نولو. صحيح آ. هاڻي مان هلائيندم ڀاء هاڻي مان هلائيندم نه تون ڦيرايو پتي کي. ڪيئن ڦيرايو پتي کي؟ هاڻي برابر ٿي ويا وري مان هلائيندم نه. ها. دڪي ڏي. دڪي دڪو ها هي ڏس چانهه هي ڏس چانهه هي ڏس چانهه هي ڏس چانهه ها اچي ويو اچي ويو بابا اچي ويو بتاء به ڪتو چانهه ها ڀائي. نواب. چانهه پيار چانهه پيار صاحب دوست لڳي آ ڏاڍي. او نواب. ها ها. يار تو واري ماء. يار چانهه ته پي ڇا ٿيو آ مان کي. تو واري ماء ڪراڙي ويچاري الله کي پياري ٿي وئي. چانهه ته پي اما الله کي پياري ٿي وئي. ها ها. ائين ڪر اهو ٻه هٿ ڪري وٺان تان چئو ته بس ڪلهو ڏي کڻ يا بس مان اچان ٿو. جلدي اچجانء بندوبست اچي ڪر. ها. چانهه ته پي يار. وڏو مهمان نواز آن يار امڙ هلي پئي آ تون اڃا ويٺو آن. حاضر ڀاء ٺهي ته ڏيئين ٿي حاضر. يار گولو ڏي. هل بابا پئسا ختم کيل ختم پئسا ختم کيل ختم بابا. ٻڌ 500 منهنجا اٿئي نه. سڀ هارائي وئي هتي نه با. 500 ڌارا جو ورتا آهي ڏڍڙا. ڏڍڙو مان نه آهيان پئسا هارائي ته مان ڏڍڙو آهيان. هڪ راند ويهه لڳا 500 ويهه. 500 ها. چانهه ڇو نه ٿو ڏي هلا. برائي آ الائي ڪنهن جي منهن ٿيو. ڇا ڏيانء؟ ڇا ڏيانء؟ اڙي ڇڏ ته. نواب علي خان ٺهين ڪونه ٿو، نه ڪمائين نه ٻي ڪا شيء ڪري، رڳو هوٽل تي. اها اسان جي سنڌ جي مهمان نوازي ناهي. جي چڱي طرح سمجهه ۾ اچئي ته. هوڏي تنهنجي ماء جو لاش پيو آ ۽ تون هتي مهمان ۽ مهمان نوازي ۽ چانهه جي چڪر ۾ جوا ويٺو ٿو کيڏين. اڙي توکي ته ٻڏي مرڻ کپي. اٿ وڃي پنهنجي امڙ جي ڪجهه ڪر. اٿ. عيسيٰ چئي ته سچ ٿو پر مهمان گلا ڪندو يار چانهه نه پياري نواب. اڙي مهمان ڪهڙو مهمان؟ ڇا ٿيو مهمان؟ اڃا توکي مهمان جي لڳي پئي آ؟ پاڻ کي ڇا ٿو سمجهين تون وڏو ڪامريڊ آن؟ تون هن معاشري ۾ هڪ اهو شخص آن جنهن کي پنهنجي ماء جي لاش.